Ce ca cu eu, de foarte mult sus. Deci, eu... Çi qasan suvar, aşimi puçim suvar. Puçim suvar şi magar aşin kan tadaru qasa? Kin. Polis ti kolay smutala ki efa te söyt magar aydan muda maksada kan. Ad qasa kan tadara qasan yoti bar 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 suvar qasa band qasa. Allah tala rəşin kun sat hakanam nar te detas. Aş pert lukun mal asan es kya karo yatas. Dukan kaç çutay? दुकान छ छोटा बाजार सोपोर ना किस दुकान ना छ अनमोल ब्यूटी हस नसीर अहमद गाजी हस प्रॉपर्टी आज गज गज सोर वेरी था पर सोर गज इसी का पिलिस पिलिस का कार वे मिस का कार अच्छा इसे जो आयालस क्या दिमो जो बापर आयालस जो इसके दो को दे तंग गसान अच्छा इमु का रिजल्ट नेरा जनाब इसे जो डेढ़ इस माना इस बिल करा इमु कार के कारा वे یہ دادی ژورن ہند تعلق سوپور حوالہ بالکل اس یہ قصب ات کن دور کرانک بیماری سو بلان برابر بنی ثور کرانک جرمہ ات جرمہ سن علاج یہ کھانا ہاں کر شاید کیا یہ ازیک معاملہ کی مے باسان مے وت پتم 30-35 وری ات ست ات ٹریڈرز فیڈرز ست واپس 30-35 وری وت اس وچھان کہ ژور چھ گسان مختلف بازار مے گسان اور یت بازار سن زیاد پہن گسان تہ کا سو خطر کھا یت ونو نا یم ست اس مطمئن گسو سو دکاندار گسے ہم مطمئن وغیرہ کہ تس کا ایکشن آ شوا ہے تت کا چیز آ شو گسا تہ قریب قریب گون تت چیز کی تقریبا چھن تت چیز کی وچھ آسان دکاندار انشورنس کرمت حد چھ یہ چیز کہ ام بچار انشورنس کور اخ انشورنس قسط بھرا تم پتن چھ امس مختلف کوارٹر پہ پگاہ ون چاہے پولیس پہ گھس چاہے یہ انشورنس آفس مز گھس چاہے چاہے برادری مزن تہ آسا پہ چمے گویا چلا ہے امس کور پانے زور کیا امس انشورنس کور تو توے کور چھس بچار ہاس لگان اخ چھ امس اتاراج گومت پتس یہ کرا کہ ہے وس کورمت یہ زور چھس نا پتہ انشورنس کلیم چھس نا گھان گھان سیٹل یمس دکاندار ونکس ٹور گمت امس نا کیا نشیر احمد گاجی تہوا انشورنس دپان نا اگر انشورنس چھٹی اس نس گھو انشورنس کلیم خاطر کیا تتہ پتہ آس کھکری کھکری یوز لگ لار نہیں یہ حد پھ طرف آمت تنگ پھ طرف یت بازر مز گئی راتے یہ گئی دم ٹور و اگر ہرتال دمو کال دمو کرو سا ہرتال یہ ہرتال دمو ہرتال پتہ ما پانس ات انسانس روزان پہ نا لکٹ جوان چلانا کہیں پگہ دپان ایڈمنسٹریشن یہ کرو غلط تین پہ یہ کرو تہ پہ اس نش مگر یہ وچان سچویشن اخر کار اصلی کیا معاملہ اگر تک سنان سٹھا جان گیا کہین کور